دا څونه نادره ځای دی نه دی هلته تلاوي ځای شي دا به خو د خنزیري دا څونه دغه دی تلویزیون دی چیرې دی هغه دغه شولته تلویزیون عشق مو وکړ یارې پر پستیو دغو باندې چوکیو باندې پراته یاست تا دغه چیرې دی زر تلاوي چیرې دی هغه به په دا ځای دا شیان یاران یې پورته نه کي ها خدا پارکی مجسمه سی جوړ با شیر دی لکه ايش دي شیر دی لکه ستر جنرال عبدالرشید دوستم رهبر و بنیادگذار حزب جنبش ملی اسلامی افغانستان خنزیر خنزیر ای خنزیر ايش المجاهدين فقير والغلا وای طالب هذه انا لا علاقه مسرات تكون مرماني شده يوم زي هم هو شا مولى عبد الرحمن استاذ وشنو كذا كم زايد ده دوستان زايد جان يعني تقول مسير يعني تقول مش كراوه ولا شي بلا مش